السلام علیکم میرے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں کہ خیریت نال ہوسو۔ اساں وی الحمدللہ ٹھیک ہیں۔ اساں تہاکوں دعا کریندے ہیں اور تساں ہمیشہ ہی کھلدے تے مسکراندے رہو اور شاد تے آباد رہو اور ہمیشہ ہی مسکراندے رہو۔ ساݙی ہک ریکویسٹ ہوندی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے اور تہاکوں مزیدار ویڈیو ݙکھیندے ہیں۔ ساݙی ویڈیو دے نال رہݨے، چلدے ہیں تہاکوں جھمر تاڑی ݙکھیندے ہیں۔ اور امید کریسوں کہ ساݙی اے ویڈیو تہاکوں پسند آویسی۔ ݙسو ساݙی اے ویڈیو کوں ݙیکھسو اور خوش تھیسو۔ شیرانی بلوچ دے کٹھے آئے ہیں۔ انہاں دا کوئی پروگرام آہے تھے، اساں کوں خصوصی دعوت ݙتی نے، اساں انہاں دے پروگرام تے ڳئے ہیں۔ ٻہوں ہی مزہ آ ڳئے۔ اساں کہ اپݨے پیارے ویوراں کوں ݙسا ݙیوں، تاثرات سݨو اور بقایا ویڈیو تہاکوں ٻہوں ہی اچھی ویڈیو وی ݙکھیسوں۔ ہاں۔ مہربانی جی، خوب خان، تساں ساݙے پروگرام دے وچ شرکت کیتی ہے، تہاݙی کمال مہربانی۔ تساں اپݨے قیمتی ٹائم کولوں ٹائم کڈھے ساݙے آیو۔ اے ساݙا دوست ہے، او اپݨا تعارف کرویسی۔ جی، میرا نام اظہر خان ہے، میں ماڑھا دا ہاں، اتھوں آیا، میں ٹھانڈ تھی نا۔ ماشاءاللہ۔ اے تیرے پروگرام کیا ہے؟ جی سر۔ ݙیکھو، اے بھائی، سنگت گروپ وچ آئے سے، ماشاءاللہ۔ 99 بلوچ وچ ٻہوں اچھا پروگرام تھئے۔ مہربانی۔ انشاءاللہ ساݙی جیڑھا ایہو تعلق ہے، انشاءاللہ قائم رہ قائم رہ ویسی۔ انشاءاللہ۔ اساں ہی عارف بھائی دے اور بھائی جان دے شکر گزار ہیں کہ اساں کوں اپݨے قیمتی وقت وچوں وقت ݙتے۔ شکریہ سارے دوستیں دی مہربانی۔ چلو۔ تساں قیمتی ٹائم کوں ٹائم کڈھے، ساکوں ٹائم ݙتے۔ مہربانی۔ ساݙے پروگرام وچ سارے دوستیں دا شکریہ، ساݙی ویڈیو ݙیکھݨ دا شکریہ۔ مہربانی۔ اور اساݙے اینکوں ݙسائے چھوڑو بھئی ساݙے چینل کوں کیا کرݨے، سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اور ساݙی ویڈیو دے نال رہݨے۔